سلام سلام فتوات خاتاتلتين كعب سلام متاخن لو معلت حزلكن زي متاخو دما بتدقاقامي بفلاي ابزي بزعوا قبات اب سرح هو فيديوتات مسحينا حاويسكن ازي انا سرح هو زيتي نبزح جيزي كم سدغم كنون صقرخن كم زنو حلكنن كم زبز حلكنن تمسكرايخن بزحات دما سان اتي تخكلن حينا كميز بلا مخانو كيفلتكن سلتغزو سان تخكلن اطقاقم حينا مفلاتكنن صقرخن كم زدرغلكن تخكلن حينا كمي غيركا كم تطقمو كريكن كم زلنن اتي اوريجينال حينا دما كمي غيركن كتفليو كم زلكنن تحتانيخن لو معلتي حدا قدم حينا متقامكن كتغبرؤ زيبلكن جيغاتات كنغركنيه كال اي دما قدمي حينا مغزاخن كمي غيركن اوريجينال حينا كم تفليو كريكنيه قصيله دما از حج زريكن كلت عينت اطقاقما بتا نعاخن تطعمكن بتا تخل اغيركن كاب كلتيو حاديونا مرصكن ابسو من حدا غزي كمي غيركن تقمو كم زلكنن كريكنيه لايك شير سبسكرايب مغباري ترسعا سناي مكتتال قدمين افter فيديو مخادي طقمتات حينا اندحر ازي تفلطو خينكن اب جوجل كيدكن سيرش تكبرو تخلايخن حينا صغوريه نوح صغوريه بزح اب قربت صغورنا زلو صغمات نخوغدو يغبر بطعم بزح طقمتات يزلو عربات ناب صغورن طرح زيكونه ناب نبسنون ابسو من حدا غزي كمسكراب غيرن استفالالي نغرات حاويسنون يطقموين كمزغاطمكن زراخن تلوات تخلايخن سلازي حنا بطعمي بزح طقمتات يزلو زرزيركا زي ودا طقمتات ግን بتخكل نحرات تقيمكايو اتي كاب حنا ترخبو تخيل طقمي كترخبو تخيل نابنت كافتي مبزحتي كنت تغبرو جيغاتات كاب زعلل كناني ات حدا حنا نغيزو بزيت كخوني خيل بماي كخوني خيل لو يسكن نغيزو ناب صغورخن كم تغبرو يو ازي نغيزو بتي تطقمو منገድ ተጠقيمكن لو يسكن ناب صغورخن نغيزو تغبرو خلخن قداماي ነገር صغور يدرق كالأي دما استي كاب حينا نرخبو زنبرنا بزح طقمتات كم زغودل يغبر سلازي حينا كاب حينا نرخبو بزح طقمتات بغبو نرخبو نغيزو لويسنا نغيزو ناب صغورنا خنطقمو خلنا زي كونسي تلويسو حاديرو بصبحو خطقمو خلخني وي كعا تلويس خوعلي خل مش تقمو تخلا وي تلويس حادري خلمو ابسته ساخنو ساعات تقمو تخلا كاب سور كسكع عاف صغورخن كم زغصي لزريكن تطقيمكن فيستال شفينكن كاب 3 اسكع 4 ساعات اصنيخن تحصبو تخلا سلازي حنت عباي جيجا مزحتي كنت تغبرا بزيت يكون بماي نغيزو لويسكن اندحر انا بصغورخن تغبرو خينكن ساعات اندحر زي صنيح وي تزي وعيلو تزي حاديرو تلويسو نصغورخن غبو طقمي كترخبالو اي تخلا كالأي دما مبزحتي خن كاب زعلل كناني حنا بماي طرح لويسكن ناب صغورخن كم تتقمو بدحري دما صغورخن كم زدرغلكن ولا صغورخن انا نوح ولا انا بزحسي صغورخن سلازدرغلكن جن كم زقارصكن وي خن تعلاني سلازي حنا اتبزح طقمتاتو كم زله خوينو جن صغوري يدرغيو صغور نخيدرغ دما بماي طرح زيكونه بزيتي خن تلوسو زلكن اندحر داتا عزيبكن كوينكن حنا ناب صغورخن تغبرو خلخن بماي طرح اندحر كوينو يدرغيو دريقو كاب صغورخن ساعات اب صنحل قصري بعلو انا تفنقله كم زودقنا بعلو تعلاني خن سلازي كومو غيرو نخيدرغ كومو صغورخن نخيدرغ بماي طرح زيكونه فرقي بزيتي كم زغصي لزريكن فرق بزيتي نشتي كعا بماي خن تغبرو زلكن امبر بماي طرح كتلوسو ايبلخنا سلازي انت تخيلوا بزح زبله زيتي بدحريو وحد زبله دما ماي تغبرالو لكن وي دما بماي طرح لويسكن حاديركن وحد زيت طرح كيركن ون السليسكن كتلوسو ون تحدرات غلايخن قدمي ناب صغورخن متقامكن ون وي ناب صغورخن طرح زيت كتغبرات غلا وي نافتحنا زيت كتغبرالو تخلايخن بدحريو صغورخن بفصم تامر كدرق اي خلن مالتي سلازي نافت تخكلنيا حينا اوريجينال حينا حجي كريكنيه قصيله اطقاقمو خنغركنيه قدماي اوريجينال حينا كتفليالو تخلاميلا اوريجينال حينا اندحر كوينو كمز تريئو زلخن حدا حبرو بطعم درمقيو كالأي دما قداماي درجه اندحر دا خوينو كمز تريئو زلخن زخون عينت حسر مسر زخون عينت حرخرخ زبل نجر ايبولون بإيدكن أوصيخن كتريئو خلخن نبعلو ناي لوس باودر عينت إيخن تريئالو آبعتخن زخوانا حرخرخ زبل نجر أي ترخبالون حبرو خعا بتعم الدرمغيو بخنيات بزحات حواتي كم تعلاني حينا انانا فخن كم تقما كال ايساس هاي درجة اسلت غزاي سلازي حينا تتخكلني حينا ندحر دارخ يمكن إيخن تخكلني طقمي نصغورخن ترخبات تخلا سلازي زنف حرخراخ زلو حبرو هسس بلا زي كونه كم زتريئو زلخن باودر زمسل بتعمل لسلسن
ሕብሩ ድማ ብጣዕሚ ድሙቕን ኢኽን ትገዝኣ ይብለክን ከም ቀዳመይቲ መማረፂት ከም ዝትሪኡ ዘለኽን ክንዲ ዝኣኽለክን ሽጉርቲ ቆራሪፅክን ኣብ ድስቲ ትገብራ ብድሕሪኡ ዝተወሰነ ቅርንፉድ ዝተወሰነ ሮዝሜሪ እንጣጢዕ ከም ዝሓለፈ ዘረኣኹን እዩ እዚ ድማ ዋረጋልጋር ከርከዴል ድማ ብሻህ ዘለክን ብሻህ ተዘይብልክን ከምዚ በቀዳማይ ዘረኣኹን እውን ክኸውን ይኽእል እዩ ዘንጀቢል እውን ክንዲ ዝኣኽለክን ቆራሪፅክን ተወስኽኡ ብድሕሪኡ ማይ ትውስኻሉ እሞ ናፍቲ ድስቲ 15 ደቂቕ ከዲንክን ከም ዝፈልሕ ትገብርኡ 15 ደቂቕ ወይ 10 ደቂቕ ንባዕሉ ያኽሎ እዩ ብድሕሪኡ ገንፊሉ ምስ ዝሓለ ድማ ኣስፊፍክን ናፍቲ ዘዳለኽኑ 5 ማንካ ክኸውን ይኽእል 10 ማንካ ክኸውን ይኽእል ከከም በዝሒ ፀጉርክን ናፍቲ ዘዳለኽኑ ሒና ልክዕ ከም ዝትሪኡ ዘለኽን ጌርክን ጽቡቕ ጌርክን ምስ ሓዋወስክን ዘለክን ዓይነት ዘይቲ ብላዕሊ ትውስኻሉ ትኽእላ ኢኽን ኣነ ሕጂ ንኣብነት እዚ ኣብ ዝሓለፈ ዘረኣኹን ዘይቲ ብላዕሊ ከምዚ ጌርክን ከምዛ ትሪኣ ዘለኽን ትሓውሳላ ትኽእላ ኢኽን ከምኡ ዓይነት ዘይቲ ዘይብልክን ድማ ዘለክን ትጥቀሙ ዓይነት ዘይቲ ክትሓውሳሉ ትኽእላ ኢኽን ምእንቲ ክልስልስ ማለት እዩ ከምዚኣ ጌርክን ከዲንክን ንሓደ ን5 ሰዓታት ዝኸውን ወይ ንሓደ መዓልቲ ወይ ከዓ ክስካዕ ደቂስክን ትትስኣ ክኸውን ይኽእል ከምዚኣ ጌርክን ከምዚኣ ኢላ ልስልስ ኢላያ ብጽቡሕ ትጸንሐክን ከዲንክን ኣምስ ሓደርክን ስለዚ ቅድሚ ምሕጻብክን ኣብ ሰሙን ወይ ኣብ 15 መዓልቲ ሓደ ግዜ ካብ ሱር ክስካዕ ጫፍ ፀጉርክን ከምዚ ትሪኡ ዘለኽን እናቐባእክን እንተስጎንጉንክን እንተስጠቕሊልክን ፀጉርክን ብፌስታል ሸፊንክን ጠቕሊልክን ካብ 3 ሰዓት 4 ሰዓት ክስካዕ 5 ሰዓት ተጽንሕዎ ትኽእላ ኢኽን ዘይትን ድሕር ደኣ ጌርክን ኣሎ ፀጉርክን እውን ክደርቕ ይኽእልን ኣብ ፀጉርክን እውን ትሒና ክደርቕ ይኽእልን እዛ ሓንቲ መማረፂት እዚኣ እዛ ካልአይቲ መማረፂት ድማ ብቐሊሉ እዚ ኣብ ዝሓለፈ ዘረኣኹን ኣሰራርሓ ዘይቲ ዘይረኣኽንኡ ተመሊስክን ትሪኡ ትኽእላ ኢኽን ከማ ጌርክን ሰሪሕክን ዘይቲ ተዳለዋሞ ብድሕሪኡ ከምዚ ፅባሕ ንኽትጥቀሙ ከምዚ ሎሚ ምሸት መጀመርያ ንእሽተይ ማይ ጌርክን ንእሽተይ ተለስልስኡ ምክንያቱ ዘይቲ ንኸይውድአክን ወይ ንኸይበዝሐክን እንድሕር ደኣ ብፍላይ ኩሉ ግዜ ዘይቲ ሰርሓ እንድሕር ኮንክን ሞት ዘይቲ ንኸይውዳእ ትስስዓ እንድሕር ኮንክን መጀመርያ ብማይ ጌርክን ንእሽተይ ለሳልስኡ ብድሕሪኡ ዘይቲ ወሲኽክን ጽቡቕ ጌርክን ኣማሲልክን ለዊስክን ኣፍቲ ክትጥቀምኡ ትኽእላ ወይ ኣፍቲ ዝለወስክናሉ ነገር ብፌስታል ሸፊንክን ትሕድርኡ ብድሕሪኡ ብጽቡሕ ተላዒልክን ካብ ሱር ክስካዕ ጫፍ ፀጉርክን ተቐቢእክን ምክንያቱ እቲ ዝሰራሕናዩ ዘይቲ ትዘረኣኹን ዘይቲ ኩሉ ዓይነት ስለ ዘለዎ እዛ ቀዲመ ዘረኣኹን ብማይ ስለ ዝኾነት እዛ ሕጂ ዝነገረክን ድማ ብዘይቲ ስለ ዝኾነት እምበር ክልቲአን ተመሳሰልቲ እየን ስለዚ ከም ኣጌርክን ዘይቲ ኣብዚ ሓቢልክን ለዊስክን ማለት ማይ ውሕድ ዝበለ እቲ ዘይቲ ድማ ብዝሕ ዝበለ ጌርክን ለዊስክን ትሓድራሞ ካብ ሱር ክስካዕ ጫፍ ፀጉርክን ተቐቢእክን ከምዚ ኣቀዲም ክገልፀልክን ፀናሑ ክስካዕ 5 ሰዓታት ንባዕሉ እንድሕር ፀኒሕክን ዘይቲ እንድሕር ሃልይዎ እቲ ሒና እውን ቀረፍ ኢሉ ካብ ፀጉርክን ኣይለዓልን እንደገና ፀጉርክን እውን ኣይደርቕን ፀጉርክን ጽቡቕ ጥቕሚ እዩ ዝህቦ ስለዚ ብፌስታል ትሽፈንኡ ትኽእላ ፌስታል ዘይቲ ሽፈና ድማ ስቂልክን ጥራሕ ተሸፊንክን ብግንባርክን ጥራሕ ንኸይወረድክን ዝኾነ ሻርፕ መሳለ ኣሲርክን እውን ነፃነት ዘለክን ኣብ ገዛኽን ብፍላይ ኮይንክን ነፃ ክትገድፍኡ ትኽእላ ኢኽን ከምኡ ጌርክን ብዙሕ ሰዓታት ተፅንሕኡ ትኽእላ ኢኽን ምንም ዓይነት ጉድኣት ኣይብሉን ኣብ ሰሙን ወይ ድማ ኣብ 15 መዓልቲ ሓደ ግዜ ቅድሚ ፀጉርክን ምሕፃብክን እውን ዝኾነ ዓይነት ትሪትመንት ንፀጉርክን ክትጥቀማለክን ድሕሪ ፀጉርክን ምሕፃብክን እውን ብፍላይ ሒና ክትገብራ ከለኽን ፀጉርክን ብርሑስ ከሎ ብፍላይ ጭቃ ቅብኣት እንድሕር ሃልይክን ንፀጉሪ ክጠቕሙ ዝኽእሉ ብፍላይ ንዓና ንኣፍሪካውያን ፀጉር ተባሂሎም ንደረቕ ፀጉሪ ተባሂሎም ዝተሰርሑ ጭቃ ቅብኣታትን ፈሳሲ ቅብኣታትን ሰሪሐልክን ኣለኹ እየ ናብኡ ኣቲኽን ትሪኣ ትኽእላ ኢኽን ስለዚ ብፍላይ ጭቃ ቅብኣት እንድሕር ደኣ ሃልይክን ፀጉርክን ብርሑስ ከሎ ተሓፂብክን ግዴታ ፀጉርክን ገና ከይደረቐ ከሎ ቅብኣት ትገብራሉ ኣለክን ምክንያቱ ምንም ትርጉም ኣይብሉን ኩሉ ግዜ ኣብ ሰሙን ይኹን ኣብ 15 መዓልቲ ናይ ፀጉሪ ትሪትመንት ጌርና ብርሑስ ከሎ ፀጉርና እንድሕር ደኣ ቅብኣት ዘይንገብረሉ ኮይና ፀጉርና እቲ ዝድለ ጥቕሚ ክረክብ ኣይኽእልን ፀጉርና ድማ እቲ ዝድለ ለውጢ ከርእየና ኣይኽእልን ስለዚ ቅድሚ ምሕፃብክን እውን ትሪትመንት ትገብራሉ ኣለክን ናይ ባናና ክኸውን ይኽእል ከምዚ ኣብ ዝሓለፈ ዘረኣኹን ምስ ዘይቲ ሓዊስክን ናይ ኣቮካዶ ክኸውን ይኽእል ናይ ዕረ ክኸውን ይኽእል ከምዚ ሕጂ ዘረኣኹን ብዝተፈላለየ ኣጠቓቕማ ተጠቒምክን ናይ ሒና ክኸውን ይኽእል ቅድሚ ምሕፃብክን እውን ትሪትመንት ትገብራሉ ድሕሪ ምሕፃብክን እውን ከምኡ ፀጉርክን ብርሑስ ከሎ ቅብኣት እንድሕር ደኣ ትገብራሉ ኮንክን ትቐብኡ እንድሕር ኮንክን ከምኡ ድማ ጎንጉንክን እንድሕር ትሓድራ ኮንክን
እዩ ከምቲ ዝድለ ብሉጽ ለውጢ ክህበክንን ከምጽአልክንን ዝኽእል ይብለክን ፍትዋት ኣሕዋተይ ካልኣይ ድማ ክትሕጸቡ ከለኽን ሻምፖ ብጣዕሚ ክተብዝሓሉ ኣይብልክንን ተደጋጋሚ እንድሕር ኣ ተብዝሓሉ ኮይንክን ሻምፖ እውን ፀጉሪ ናይ ምድራቕ ተኽእሉ ዝለዓለ ስለ ዝኾነ ሻምፖ ክተብዝሓ ኣይበልኽንን እየ ዝብለክን ፀጉርኽን ብጣዕሚ ንኸየድርቆ ንኸይጎዶ ሻምፖ ኣይተብዝሓ እየ ዝብለክን ናይ ሎም መዓልቲ ዘምጻኹልክን መደበይ ፈቲኹን እኽትኮና ተመሊስክን ድሕሪ ዝኾነ ግዜ ድማ ከምተን ዘመስግናኒ ዘለዋ ድማ ተመስግናኒ ተስፋ ይገብር ንሎም መዓልቲ ዝነበረትና ጸንሒት እዚኣ እያ ትመስል ኣብ ቀጻሊ ቪድዮ ክስካዕ ንራኸብ ሰሰናይ ንዓኹም ባይ ባይ